وعلیکم السلام۔ خان جی، فیر اسی ٹردے ہیں۔ آؤ بھراؤ، اسی فیر ویندے ہیں۔ چلو، اللہ دے حوالے۔ او میں بسم اللہ کراں۔ او توں ہے کون تے کس طرح آئی ہیں؟ خان جی، میں کے ݙساں، میں تے بڑی پریشان ہاں۔ او ساݙے آن توں نہ پریشان ہوݨے دی کے لوڑ ہے؟ کے مسئلہ، جیڑھی ڳل ہے وی میں کھل کے ݙس۔ خان جی، جیڑھا بندہ میرے سر پیا ہے، میں اس کولوں طلاق گھننی ہے۔ ہائے نی معصومے، طلاق گھننی؟ نالے ڳل تے ݙس او، کس وجہ توں توں اپݨے گھر آلے کولوں طلاق گھننی ہے؟ سمجھا تے سہی نا میں۔ جی، میکوں تنگ کر کے چھوڑے دس۔ نہ کجھ گھر سامان آندا، نہ کجھ آندا۔ جیڑھا کجھ آندا، او وی اگر ختم ہو جلے تے میرے تے الزام لاندا ہے، آکھدا توں گھر بھیݨاں تے ٻچیاں وچ آندی نہیں۔ میں کی کراں؟ میں اپݨے ٻچیاں بھکھا مار چھوڑاں؟ اچھا، اے ڳل اے۔ ساریاں ڳلاں توں ݙس چھوڑیاں۔ ذرا میں ݙس، تیرے گھر آلے دا ناں کے وے؟ ہݨ اساں بلا کے میں اس کولوں پچھنا ساری ڳل۔ ہاں جی، پتہ نہیں اس بھیڑے دا ناں، رفیق ناں اس۔ او چلو اے، او رفیق ذرا بلا کے آن با۔ اس بیچاری اس دی شکایت گھن کے آئی ہے میرے کول۔ تے اساں ذرا صحیح کناں توں پکڑ کے اور آنیس۔ ٹھیک ہے، ہاں جی، میں جلنا۔ خیر ہے، توں پریشان نہ ہوئیں، اچھا؟ اوئے جی، کہیں رفیق شفیق اساں سدھے کر کے دین۔ تے ڳل سݨ، کے کھاسیں پیسیں؟ ہاں جی، کے مطلب تساں دا؟ او مطلب کے وے؟ اسی پچھنے ہیں ذرا، شہزادے ہو، تساں دا ناں کے وے؟ جی خان جی، میرا ناں شازیہ ہے۔ شازیہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او جی جی، آپ سوہݨی ہے۔ اے تاں ناں وی سوہݨا ہے۔ ہاں جی، کیا آکھدے ہو پئے؟ خان جی، کنالے رفیق ہاں۔ السلام علیکم خان جی۔ او وعلیکم السلام۔ اچھا، اے وی رفیق ہو۔ ٻہو اتھے۔ او ڳل سݨو رفیق ہو، پھلاں کولوں سوہݨی ہے تیری بیوی ہو، تیرے بارے وچ میرے کول شکایت گھن کے آئی ہے۔ او توں گھر اس دا خیال کیوں نہیں کرنے ہو؟ سودا سلو توں گھر کیوں نہیں پورا کڈھ کے دینے؟ آہو، توں ٻچیاں دا کیوں نہیں توں انہاں دی ضرورتاں پوریاں کرنے؟ کے مسئلہ ہے تیرا؟ خان جی، میں تے ہر چیز آن کے دینا گھر، سودا سلو آن کے دینا۔ تے دوآ تسی آکھدے یار پھلاں دی طرح، پھلاں دی طرح میں سارا رکھے دینا۔ تے میں ہݨ دیکھو، ہݨ وی کمے توں آیا ہاں، دیکھ کرو میری کمے دی حالت ہے ساری۔ او سرکاراں، تسی فکر نہ کرو۔ او میں اتھے ٻیٹھا تھا نا، تے نالے میں ڳل ہک ݙسو۔ اے بیاہ اپݨی مرضی نال کیتے یا ماء پیو زبردستی اس نال بیاہ کرایا تیرا؟ ہاں جی، تسی کیجھیاں ڳلاں کردے ہو پئے؟ او میں جیڑھیاں تیرے نال دو چار ڳلاں کیتیاں، تاں نا احساس دلاݨے واسطے کیتیاں۔ تے باقی توں خان کول آئی ہے نا، ساݙا کم بݨدے کہ اچھا انصاف کرنا، اچھا فیصلہ کرنا۔ اے جیڑھا توں ہݨ فیصلہ کیتا ہے کہ میں اس نال جلساں، ایہی تیرا مجازی خدا ہے، ایہی تیری زندگی ہے، ایہی تیری عزت ہے۔ جدوں توں ایک خاوند دی عزت کرسیں، تے اللہ وی تیرے توں راضی ہوسی۔ تے آؤ رفیق، تیرا وی کم بݨدا ہے کہ توں اپݨی بیوی دا ہر طرح دا خیال رکھ۔ اور توں اس طرح کرسیں، گھر سارا سودا سلو پاسیں، ٻچیاں دی ہر ضرورت گھر پوری کرسیں، تاں ہی تیرے نال گھرے ویسی۔ نالے ڳل سݨ میری، تھوڑی دیر پہلے توں آکھنی ہے پئی، میں اس کولوں طلاق گھنساں۔ تے ہݨ کیا خیال ہے تیرا؟ نہ خان جی، میں اس کولوں طلاق نہ گھندی۔ میں احساس ہو ڳئے، میں اس نال جلساں۔ ٹھیک ہے خان جی، اللہ تساں دا بھلا کرے، تساں اچھا انصاف کیتے، تے میں جلنا سودا شودا گھن تے گھر رکھنا۔ خان جی، میں اس نال ہی جلنی ہاں۔ ٹھیک ہے خان جی، اللہ پاک تساں خوش رکھے۔